جݙاں دا میں اتھاں آیاں، یکے چتو ہن۔ کہیں دی چت موٹی ہے، کہیں دی چت پتلی ہے، تے کہیں دی چت سکی ہے۔ ہک دفعہ میں کار کوں ݙٹھے، اتھاں ٹکائی تھیندی پئی ہے کہیں دی، تے میں چوری چوری انہیں دے ونڄ کے کپڑے چا گھدن۔ میں جیڑھے ویلے کپڑے پاتن، یکے میݙے اتے کھلݨ پئے ڳئے۔ اے خسرا اے۔ پچھے میکوں بعد وچ پتہ لڳا، جوانیں دا کپڑا ٻیا ہوندن، خسریں دے کپڑے ٻئے ہوندن، تے تریمتیں دے ٻئے ہوندن۔ ہک ݙینہہ میں ݙٹھا، ہک بندہ فوٹو ݙے کے گاجراں گھندا پئے۔ میں آکھیا، وت میں وی گھناں۔ تے ول میں وݙے گانڈو دے فوٹو کٹھے کرݨ شروع کر ݙتے۔ میں اوکوں اوں وݙے گانڈو دے فوٹو ݙکھاوݨ شروع کیتے۔ او نہ گھندا ہئی۔ تے اوکوں سے چھوٹا فوٹو ݙکھائمی، تاں پچھے اوں میکوں گاجراں ݙتن۔ ہک ݙینہہ تاں میں چتو دے کپڑے وی پا گھدن، تے ہر کوئی میکوں پیسے ݙیوݨ شروع تھی ڳئے۔ میں وت آکھیا، میں کیوں نہ چھوہر بھال بݨ ونڄاں۔ میں ݙٹھا ہک وݙی چت آلا جوان کھڑا ہئی۔ میں اوندی سلوار کوں ہتھ لائے۔ پھر میں سوچا، کیوں نہ ایندی چت اچ انڳل ݙے ݙیواں۔ او تاں میݙی چت مریندا ہئی، میں پچھے بھڄ ڳیا۔ اڳوں ونڄ کے میں کھڑا، ہک بھونڈݨ دا پتر آ کے میکوں گݙی ٹھوک ݙتی ہے۔ تے ول او میکوں ہسپتال چا۔ اوئے، اے تاں ہر شے بھل ڳئے، ایکوں تاں کشے یاد کائنی۔ اوئے چلو چنڳی ڳالھ ہے، ایکوں تاں کشے یاد کائنی۔ اوئے چھوہر، تیݙا ناں کیا ہے؟ اے، ایکوں تاں کشے یاد کائنی، میں تاں چپ کر کے بھڄ ونڄاں اتھوں۔ نہ اوئے چھڑیندا نمی، گھر ونڄ کے ایندی چت مریساں۔ اوئے کلا چھوہر، آ میں تیکوں گھر گھن ڄلاں۔ تیکوں میں گھر گھن ویساں، سموسے پکوڑے کھویساں، لسی پلویساں، پچھے تیݙی چت تے تیل لا کے تیݙی چت مریساں۔ اوئے تیݙی خیر، اوئے چھوڑ میݙا ہتھ۔ اوئے اتھاں ݙیکھے، سیکس چھوہر باز، سیکس چھوہر باز، چھوہر باز۔ اوئے وت کݙیں بھڄ ڳئے؟ اڑی ݙے چا، ݙے چا اپݨی۔ وے کلا چھوہر، آ ونڄ ساݙے کولو، اساں تیݙی چت مریسوں، تیݙی چت مریسوں۔ تیل لا کے آسوں، آرام نال آسوں۔